علی فضائل بزر نہ دے لے کیا شاہ سے تھے کیا شے مدرسین ہو علی سے نکاح لینے تھے علی ولایت اجماعت آنی تھے علی فضائل ہو نہیں شعبوں کا دین قابل ضعیف محبت القربا سے لے کر گائے شعبے کا دین اور واسین ہو جہاں پہ اہل بیت کا تذکرہ ہو اور اس کو ضعیف کا منگت کا اس کو فتویٰ نہیں دیا گیا ہو کتابوں میں نہیں لکھا گیا ہو یہ آپ کے لیے باعث افسوس اور المیہ ہے لو اجتمع الناس على حب علي بن ابي طالب لما خلق الله نار لیکن لو اجتمع الناس اگر بھی انسان کن لو اجتمع الناس على حب علي بن ابي طالب علی علیہ الصلوۃ والسلام محبت بکا علی ولایت بکا علی گلوک بکا جنوں سے چن رے لما خلق الله نار خدا سے بھی دودا کو خالدان میں چپا ناسی لسنانگس تقسیم بنتی بس چک بو علی علیہ السلام فیق شخصیت بو مدی تعلیمات روشنی چن علی علیہ السلام فیق مرتبو عظمت بو شخصیت بو پیغمبر اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم احادیث متی تعلیمات نو علی شخصیت بو چیت نیسرے سگا علی علیہ السلام فیق شخصیت مظلومیت بو علی علیہ السلام فیقبو پیغمبر اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فیقبو دی روئے زمین کا شخص یود بکنا گنگم محراب کوفائنو چھم تھونے فیقبو علی شخصیت کی چاہت سے ظلم نہ ستم سن چاہت سے علی شخصیت پہ مظلومیتی شکار کھٹ گنگے علی فیقبو دی دنیا کنا دی روئے زمین کنا گوز گس پیر زلا دی دنیا کنا رحمان حق شخص زلا دخسن تھونے فیق کو علی فیق پہ شخصیت کو چاہت سے مظلومیت شکاریت دی نقطوں اس کا بیان بے سنا انتہائی اختصار یہ زحمت من تمام بیتے ہیں قرآن مجید فرقان حمید سورہ یونس آیت نمبر 62 لکسل بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الا باخبر دکشک ہے ہوشیار دکشک ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون چھتکی کا خدا وندہ والا میں اولیاء گلی کا نہ خوف میں بن نہ حزن میں بن خوف انتہائی مختصر تعریف زیر نرے او مجد بھی یا خدشات یت بھی دے دکھ درد کننا دے مسائب کنی کا یا اللہ سنین سیرت ندل زبید بن خوف حزن گبر گلے سو سے دیرینا لسنا چھائک دولی کا یہاں لسنین سرت دولی ضرورت ان حزن یہاں تعریف چیئے نظرت خوف گناہ کنی کا خدا وندہ عالم اسی سزانا اقاب اٹھوا اتنی یہاں لسنین سرت نرے دولو خوف سرت اور ثواب کنی یری لابدینا بدھ کو اتنی یہاں لسنین سرت جس نرے دولو حزن سرت دل سہمہ آیہ مبارکہ ترجمہ سورہ انفال آیت نمبر 34 لا خدا وند عالم قسم ان اولیاؤہ الا المتقون ولكن اکثرهم لا يعلمون اولیاء کن صرف متقین میں دن یعنی متقین کن سا اولیاء کو اتنی صلاحیت دیتے ولكن اکثرهم لا يعلمون لیکن اکثر بلا ما فلادوں مزمت یعنی اولیاء کرام ولی گوائد وہ ولی صفات کی نشک پہ متقی کو علمت دن ہر متقی ولی میں دن لیکن ہر ولی متقین میں دن دن سردار اولیاء آدم اولیاء سرخیل اولیاء سید الاولیاء علی مرتضی علیہ السلام شہادت لسنا میں ہو سکتا علی شخصیت پوچھی شیخ علاؤد اللہ سمنانی پیر طریقت ندی سلسلی شافت پیر خریفہ بے معروف کتاب العروہ لأہل الخلوت والجلوہ ضربت کتاب پینو بحث ولایت پر سوچنا قصل تمت ولایت لا ارکان چبشیت ولایت لا ارکان بشیت رکن چک پو چین ولایت لا بس چبشیت رکن چک پو ایمان نظرے سے کا صبر سمرے سے کا تقوی
بجیر اسکا احسان دی بجی و ولایت ارکان بول نبی یو بر خداوند عالم کسل بس اللہ ولی المؤمنین ان اللہ مع المؤمنین ان اللہ مع الصابرین ان اللہ مع المحسنین ان اللہ مع المتقین خدا تقوی اختیار بخان کننا یامبویت دین خدا ایمان جنگان کننا یامبویت دین خدا احسان بخان کننا یامبویت دین دی ارکان بجیو علی شخصیت نرتوس ایمان التاسنا علی علیہ السلام یاکو امیر المؤمنین ایمان جنگان سامی امیر بو علی سردار بو علی سرخیل بو علی تقوی التاسنا امام المتقین بو علی علی پتہ تھلے یہاں تقوی چے جہاں یہاں اوپ چلے کھر میرے دنیا کے یہاں ہوئے تھی صبر التاسنا علی پتہ صابر چے سلو نکلا دھون اولاد کو نے ظلم کو نکلا دھون محمد عربی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جا خوشی کسر دیو ہی عظمتنا مرتبنا خریفیہ کو لئے یک سیس کو امت کو نسمینہ نب نسان علی لساعت ہے وہ صبر بسلو علی سے علی شاہ کو سناہ جو بلاغین کسر دیوس فصبرتو وفی الحلق شجا وفی العین قضا لے امت کن کھدن نا علی صبر کو رسنا بیتا نا علی سے چیوے سے صبر بس بین فصبرتو نا سے دین حالات چیئے صبر بس وفی الحلق شجا وفی العین قضا نا علی علیہ السلام کوہنین و رسپخت بنا چوکو نا علی علیہ السلام نگین اور علی رحمت بنا چوکو نا علی سے صبر بس بین علی پتھالے یہاں صادر چکے دا 30 سال کو علی خلافتی کا عمر پھر کو علی صاحب کو سے کسل دوں نا علی سے دینے نمزے چیئے صبر بس دینے حالات چیئے صبر بس کہ نا علی لا کوہنین و رسپخت بنا چوکو نا علی لا نگین اور رحمت بنا چوکو نا علی صبر بس من نجیک لمبی کی نسان چاہما ہوں سے علی شاہ پہ فصاحت نہ بلاغت بلکس ساتھ سے خوبصورت تشبیح میں نہیں انسان جگل معمولی حلقہ سا نیرو سکھت نہ رہے ساتھ سے بھولا پریشانی ہوئے نگی نو چاہمے چی کون ساتھ سے بھولا پریشانی ہوئے علی کا سل دنگو لے صبری دعویٰ دیکھان کو نہ علی لگتو سی نہ علی سے دینے حالات جگی نو صبر بس احسان ولایت ارکان افزی بزینے نچک پچین با احسان پوین با احسان پوین شرح بن جوسن علاوة اللہ سامنانی سے زید احسان کو یہاں سی خلاصتاً بس زیر نہ دنیا ہے آدھو میں انسان نہ قسط کو دیکھان بولے جاویتی علی علیہ السلام پر بات عادل جی سولو علی علیہ السلام پر انصاف دیکھان جی سولو علی علیہ السلام افاق سی حکومت کے یوٹ چک حکومت کے مت چک او بھائی اپنے فیصلوں نے کہا علی فی آپ کو سے عدل نہ انصاف کیا ہوئی تھی دی ویل ارگان بجیو ولایت ارگان انمتن دی ویل ارگان بجیو نسام یک با یک بو اتم نزداق یک با یک بیر یلبو وسوین ذات وسوین گوچینا علی مرتضی علیہ السلام جب شخصیت بنی ولایت دی اصطلاح کن ندین اور وحشیت ناجوں لیک سنا زبانی کا سکورے کھرے سکور بائی پہ اصطلاحات کو انہوں نے چکن ولی ولایت اولیاء مختصر کا بیان بس تو کو بسان ولایت ظرف کا نا علی ولایت اللہ 6 بن در شو بنا امام کو نے امام اللہ 6 بن در شو بنا ولایت لازمہ مت بنا ولایت ضروریات مت بنا امامت ضروریات مت بنا ولایت اللہ چنگ ضروریات جمت پا یریل پہ چنگ ذمہ داری جمت پا ولایت اللہ 6 بن در شو بنا پھر ولایت بے معنی ہو رہا رہ جاتا ہے دینا ولایت اللہ 6 بن در معنی پچین ولی معنی چک پا گبا بیان بس ولایت معنی چک پچین نتیس تو بکا ندام بچھلے اختیار ولایت جت بمول ولایت جت خان یریس تو بکا ندا سانس تو بکا ندا بچھلے جس بندے کو اختیار ہے اس کو ہمارے اوپر ولایت ہے ندام کو ولایت برشیس بائی پین وہ کھولا یہاں ننگیر گوتا ندام بچھلے اختیار کو اچھک نہ رہے ندام بھلے کھولے سرپرستی کو اچھک نہ رے ندام بھلے کھولے خوشلو کو اچھک نہ چوئن کھول زیر فقہ بروئی دے یعنی عمل بے دو واجب امتی یا ولایت بحث بگن شوسنا العروہ بولنو علاوہ دولا اس امنانی فی ابو سزید اسلامی ناجوں داخل سوں کی بات لا تمام فرد لا
عاقل اگر بالغ ہو اننا ہر فرد لا ولایت تمین بیایت کو ولایت ضرور دیت کو اطاعت دیت کو واجب انت بین علاوہ دولہ سمنانی کسل موت ترائق الحقائق لا معصوم علی شہرازی معصوم علی شاہ شہرازی سلسلہ نعمت اللہ عظیم بزرگ چکن خود صوبر بسد ترائق الحقائق دے صوبین البرت ولایت تقسیم بندی بسد یا ولایت مطلقہ یا ولایت مقیدہ نبی ولایت مطلقہ چلے زوجنے اطلاق رہا جا گار قسم کھولک ایک جمت دن جمت رکاوت جمت یعنی کوئی ولایت کو تمام انسان کو کا برابر ہی کوئی ولایت کو ولایت مطلقہ کسل جمت ولایت باطن نبوت انمدن اور علی مرتضی علیہ السلام کو ولایت مطلقہ خاتم پر انمدن اور ولایت مقیدہ سلسلہ تدریجاً امام محمد مہدی علیہ السلام کے شاسن ختم ہوا دے بر بوئنو پیغمبر صاحب مشہور حدیث کو کنت نبیا و آدم بین الماء والدین لا نبین پا حضرت آدم علیہ نبینا علیہ السلام زمین نا مٹی نا چھونا جگہ درمیانی کے بالنگا ولین پا یون چو یا بسم نقل بسد کنت ولیا و آدم بین الماء والدین یو پھر اصول ہے دقاجی یہاں تاس نرے آدم الاولیاء علی مرتضی علیہ السلام جب آدم الاولیاء کا سلبس انتہائی غویت کی نقطہ چک زرنت ولایت نہ چھس بننا ولایت نہ چھسنا ولایت مطلق و علی مدین ایک تمام سلسلوں کی ولایت گاما ولایت مقیدہ مدین علی مرتضی علیہ السلام پہ تحت شعاع یوم ولی مدین امیر کبیر خان قطب انچک شاہ سید خان قطب انچک ابن عربی خان خروجہ کی انچک گار سلاسل اولیاء چکوں سے نہ سے ثانی ولایت علی مرتضی علیہ السلام جہاں پہ ولایت جمعہ علیہ الدین کھولا کامتا من الدین لاپس بر من الدین ضرب من الدین الا ان جسر بن علی ولایت اطراف دکھ سے مننا علی ولایت سایوں دکھ سے مننا دل در ولایت مطلقہ ولایت لشیز بن مولا پچی مدین ولایت لشیز بن مولا پچی مدین علی شاہ سے محمد نور باسی بھی آپ سے فقہ العوت باول ادا کے فضان جس طرح یہ مولا قمر مولا علی مرتضی سے زمن تو خودین کو استناد دس اصول اعتقادین و خطبت البیان و بطور استشہاد بیان دس چمر بیس بین یا ولی جی کے قول بچانا شو یا منگا جی کے قول استحاد بچانا شو ولایت لشیز بن اللہ پچین چھل ولایت لشیز بن در نرے ولایت بے معنی ہو کر رہ جاتا ہے ولایت لشیز بن مطلب دو ان مدین خوش زر بیت بے اقوال کو نکا خوش زر بیت بے فرمودات کو نکا خوش اسکل بیت بے لس کو نکا خوش بیت بیت بے قضایات کو نکا حکم کو نکا یعنی سے عمل بسنا کوئی آنگا روبر مدال سونا دے کوئی آنگا اس وے خسرہ سونا دے والا ولایت لشیز بن معنی کو ان مدین من نہ آنگا سے لگ لگا زوانی کا علی ولایت لشیز بن در نرے علی نہ چاہ فائدہ مدین یا نہ چاہ فائدہ مدین ولایت کا لازمہ ہوتا ہے دے مرجل کو علی مرتضی صاحب ولایت بن معصوم سیزس علی مرتضی صاحب ولایت بن بزرگان نے کتاب کو نہ کر دس یا اسماء وہ خلاصۃ المناقبین جعفر رستاق بدخشی سن یا تفصیلات کیوں سے بھی آپ جا کے مطالعہ کر سکتے ہیں جوانان طرائق الحقائق کے اندر آپ مطالعہ کر سکتے ہیں العروہ کے اندر آپ مطالعہ کر سکتے ہیں مروشت کی دیگر کتابوں کے اندر اس ولایت کو تفصیل کے ساتھ بحث کیا ہے میرے یہاں بحث کرنا میرا مقصود نہیں ہے دے علی وہ دے شخصیت بہرین اور وشد بن علی شخصیت کو دے تصور ولایت بہرین اور وشد بن دے ولایت ید کی علی مرتضی شاہ کو پیغمبر اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم شاہ کو دی دنیا کے رحمان حق شاہ فی چیزوں محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم شاہ کو سی حدیث قدسی چگنو امام رضا شاہ کو سے نقل بن خسر جامع الاخبار علوم الرضا دیگر کتابوں کے اندر یہ حدیث نقل ہوئی ہے کسل تمت ولایت علی ابن ابی طالب حسنی فمن دخل حسنی امین من عذابی لین عثمانس ولایت علی ابن ابی طالب علی جب ولایت کو حسنی نا خدا واند عالم مضبوط قلہ چکن مدین نا خدا واند عالم کھر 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 چکن مدین فمن دخل حسنی گار سوچک خان دار بینچک خان اور بخشینچک خان شیانچک خان سنینچک
कहीं से भी हो इस्लामी दायरे दाखिल सो फिर अल्लाह अली विलायत हिस्न पे दाखिल सोना किलो इन दाखिल सोना रे अमीन अमीन आजादी यह हदीस वो मुख्तलिफ तुरुक से रिवायत हुई है अमीन अमीन आजाबिन नार खुदा आजादी दोज़ख से नहीं से नखल अमन में नबीन या मतलब मोहब्बतुल क़ुरबा इन अमीर कबीर शाह हुसैन नकल बस लव इज्तमा अन्नास अला हुब्बि अली इब्न अबी तालिब लमा खलक अल्लाह नार ले नुम लव इज्तमा अन्नास अगर भी इंसान गुन लव इज्तमा अन्नास अला हुब्बि अली इब्न अबी तालिब अली अलैहिस्सलातु वस्सलाम में मोहब्बत बिका अली विलायत बिका अली गलुक बिका जमजों से चुप मरे लमा खलक अल्लाह नार खुदा से भी दोज़ख को खालदन में चुपा दी शासियत बिन अली का शासियत वो यानी ये तालिबात रोशनी का वक्त इंतहाई अखसारियत दे अलीला गुंदे पैगंबर का शाफ बाल्ला जाहिर खिलाफत बिकमफुन खिलाफत कुले मुलूकिया लशुक्स आप तारीख तबरी उठा के देखें आप अल कामिल असीर उठा के देखें आप अल बिदाया व निहाया उठा के देखें या दम दिन अली जाकुला मुसलसल मेहराब को निकना जुमो निकना अली सब शदम बिल्लुस अली नेता को गाली दान दोस्त दिलिन मुक्तजिक बल्तिस्तान में सादात कम को तबलीग भरी होगी आप तारीख से आस्था लोग जानते हैं सादात 99% में से फीसद चिक तबलीग ला होगी ये सादात जामा की दुनिया एक गोश किनार के चाक है इन मदीना को इनबा मदीने में उसके से खानदान मदीने में थे मानो कायनात मदीने में थे दो दुखी बावजूद जो दुनिया के कोना कोने में सादात चाक हल जरबतिना अली मुर्तजा खानदान में मुजन गुआना अली मुर्तजा निकाह लेने मुजन गुआ चिकना रे पर रे कत्ल बस आप हमारे यासिर के हालात को पढ़ सकते हैं हिजर इब्न औले खोसी जुलिस किल्ला ला से जरबा ले खुतबा में खतीब जान अली लगाली मैंने देर बच्ची न रे हिजर इब्न औले कदर बस मस दे अली शासियत व मजलूमियत बनता दिल मामा अली गले 1400 साल पर गल तारीख लिखने वालों ने तारीख बेन फिर्स दिल अली फजाइल बोझर न रे ले क्या शास हो सकते है क्या शे मदरसी न अली से निकाह लेने थे अली विलायत जमात आनी थे अली फजाइल और शोबू का हमें दिल काबिल ज़ईफ मोहब्बतुल क़ुरबा से लेकर गाय शोबज का दिल और वासिनो जहां पे अहले बैत का तज़किरा हो और उसको ज़ईफ का मनगढ़ का उसको फतवा नहीं दिया गया हो किताबों में नहीं लिखा गया हो ये आपके लिए बाई से अफसोस और अलमिया है इमाम शाफी ने जैसे इख्तिसार इमाम शाफी ने जैसे मंसूब पे सदी शेर को हकीकत इमाम शाफी इंच किया में इंच इमाम शाफी ने मुझे ले इमाम शाफी क्या अली ने मोहब्बत का अपन क्या रिफ्जिन क्या राफिजिन दवाना इमाम शाफी जैसे मन अली रा दोस्त दारम खल्क गोयद राफिजी पस खुदाओ मुसतफाओ जिब्रील बाशद राफिजी इमाम शाफी ने मंसूब शेर बिजत ये अली ने नजर गलु खुया को अगर राफिजी इन नरे हक के न रखम जाने से जर बिन नरे बस खुदा से अली ने से मोहब्बत याफिन जिब्रील से अली ने से मोहब्बत याफिन मुस्तफा सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या बसा अली ने से मोहब्बत इन खोल संख्या राफिजी से बोलना वाशाबासी कसदे जिस खौ बंद से यकना चिजरस स्नीप से कौबत खौ बंद से यकना चिजरस स्नीप से कौबत ये छत नंगी जिक्र खफी इन्ना अली दिल औलिया को औलिया सो सन्नरे कुतुब सो सन्नरे अब्दाल सो सन्नरे अली जिक्र में से अली वजीफा में नबी को वली जंतु में आप किताबें उठा के देखें दे अली दिल मजलूम सोस